السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو ليكتور الوحدة الثالثة الأسبوعان الأول والثاني الصفحتان 60 61. قبل قراءة النص سنجيب عن أسئلة avant la lecture، لأن هذه الأسئلة هذه كنجاوبوا عليهم قبل القراءة. Avant la lecture, قبل القراءة, la première question: où se trouve la maison représentée sur la première image؟ أين يوجد المنزل الممثل في الصورة الأولى؟ الصورة الأولى هي هذه اللي عندنا هنايا، هذه هي الصورة الأولى. إذا ممكن أننا نقولوا بأن la maison ou bien elle se trouve، إذا نقدروا نقولوا la maison se trouve ou bien elle se trouve، c'est la même chose. Elle se trouve dans une forêt à la campagne، يعني هذا المنزل هذا يوجد في واحد الغابة في البادية à la campagne. نديرو هكذايا elle se trouve dans une forêt à la campagne، اللي هو هذا هو المنزل. ندوزو دابا la deuxième question. De quoi؟ La deuxième question: de quoi est-elle entourée؟ يعني هذا المنزل هذا بماذا هو محاط؟ بماذا هو محاط؟ كيفاش كنلاحظوا بان هو محاط؟ نعاودو نرجعوا للصوره بان عندنا المنزل محاط بالاشجار، محاط بالاشجار. اذا غادي نكتبوا elle est entourée، يعني هنايا elle كنهضروا على la maison ou bien elle est entourée d'arbres، يعني هذا المنزل هذا محاط بالاشجار. يعني هذه الاسئله هذه ديال افون لا ليكتور كنجاوبوا عليها فقط من خلال الصور اللي عندنا هنايا. ندوزو دابا لا كيسيون نيميرو 3. لا كيسيون نيميرو 3: que voit-on loin de la maison؟ يعني ماذا نرى بعيد عن المنزل؟ بعيد عن المنزل غادي نعاودو نرجعوا للصوره. يعني بعيدا عن المنزل شنو كنشوف هنايا واحد البنايه، عندها هاد السطح ديالها اسود. اذا هذه تقدر تكون اون ايكول. دونك نقدروا نقولوا loin de la maison، بعيدا عن المنزل، loin de la maison on voit une école. نمر الى السؤال الرابع، ايضا هو متعلق بالصوره الاولى. comment، la question numéro 4: comment apparaît le ciel؟ كيف تظهر السماء؟ comment apparaît le ciel؟ كيف ما كنشوفوا في الصوره الاولى دائما نعاودوا نرجعوا للصوره الاولى بان le ciel apparaît bleu، يعني كيظهر بانه ازرق. le ciel apparaît bleu. اذا غادي نكتبوها le ciel apparaît bleu. ندوزو دابا la question numéro 5. La question numéro 5 متعلقة بالصورة الثانية. Donc, comment؟ La question numéro 5: comment la maison est-elle représentée sur la deuxième image؟ يعني كيف مثل المنزل في الصورة الثانية؟ الصورة الثانية اللي هي هذه هي الصورة الثانية. Donc, elle est représentée، إذا ممكن نقولوا la maison est représentée ou bien elle est représentée sur sur la deuxième image. sur la deuxième image elle est représentée sur la deuxième image. إذا مثلها un toit rouge، يعني عندها واحد سطح أحمر، un toit rouge et des murs blancs، والجدران ديالها بيضاء. الجدران اللي هما هادو الجدران ديالها بيضاء، des murs blancs et un toit rouge. هذا من خلال يعني فقط الصورة. ندوزو دابا la question numéro 6. que représente la troisième image؟ que représente la troisième image؟ la troisième image هي هذه اللي عندنا هنايا، كنلاحظوا فيها واحد يعني حقل ديال القمح، وكنلاحظ واحد الورود مختلفة الألوان أحمر وأبيض. Donc la question numéro 6:
غادي نجاوبو elle représente. هنايا elle يعني تعود على la troisième image، يعني la troisième image représente. ممكن نقول la troisième image représente ou bien elle représente un champ de blé et des fleurs، يعني واحد الحقل من القمح وورود أو أزهار. الآن دابا غادي ندوزو للقراءة ديال النص، وكيف ما العادة كيف ما ولفنا كندير جوج ديال القراءات. القراءة الأولى هي قراءة مع الشرح المبسط جدا، والقراءة الثانية كتكون عادية. Une petite maison de campagne، يعني منزل صغير في البادية. Une petite maison de campagne. C'est une petite maison basse، يعني إنه منزل صغير منخفض. sans، هنا عندي étage، ولكن إلا بغينا نديرو لا ليزون sans étage، يعني بدون طوابق، يعني فقط الطابق الأرضي. يعني عندنا هنايا فقط، أو هنا نشوفو هنايا فقط الطابق الأرضي، يعني ما فيهش السفلي والفوقي وهذا، يعني فيه فقط غير طابق واحد. sans étage mais avec une grosse lucarne، يعني ولكن يعني له يعني واحد نافذة كبيرة. يعني هذيك لوكارن هي ديك النافذة اللي كتكون في السطح. لوكارن هما ديك النوافذ، نافذة سطحية، يعني النافذة اللي كتكون في السطح، أو نافذة سقفية تسمى نافذة سقفية، أو يعني أولا نشوفوا هنايا نافذة كتكون في السقف اللي هي هذه avec une grosse lucarne، يعني بنافذة سقفية كبيرة. au milieu du toit، au milieu du toit يعني في الوسط ديال السطح اللي هي هذه. elle est au bord d'une rivière، يعني هي elle est يعني كنهضروا على la maison. elle est au bord d'une rivière، يعني هي على جانب نهر. et sur ces berges، les berges هما الضفاف ديال النهر. sur ces berges، les berges هما الضفاف ديال النهر. poussent de gros arbres، تنمو أشجار كبيرة. en forme de pinceau، على لي بانسو هي الفرشات، يعني على شكل فرشات. son toit est rouge، يعني السطح ديالها أحمر. بقينا son toit est rouge، ses murs blancs، الجدران ديالها بيضاء. ses murs blancs et ses volets bleus. les volets هما دوك الألواح اللي كيكونوا مغطين هنايا النوافذ، كيكونوا غالبا كيكونوا من الخشب، كيكونوا مغطين هنايا النوافذ، كيتسدوا من هنايا وكتكون عندهم واحد الفتحات. هادوك هما لي فولي. سي فولي بلو à droite de la porte، على يمين الباب، يعني على يمين الباب. en sortant de la maison، يعني منين كنخرجوا من المنزل. deux pots de fleurs rouges et jaunes، يعني كاينين مزهريتان من الورود الحمراء والصفراء. deux pots de fleurs rouges et jaunes sont posés، يعني موضوعة sur un petit banc de pierre. un petit banc de pierre، le banc هو واحد الكرسي كيكون طويل من الحجر de pierre. يعني هنايا هنايا ما بيناش، ولكن هو يعني هما كيوصفوه لينا حنا كنتخيلوه، وكنتخيلوا ايضا كاع هاد المناظر هذه اللي كاينه هنايا في هاد الصوره هذه. derrière la maison وراء المنزل. une forêt escalade la colline، يعني وراء المنزل هناك غابة تتسلق التلة. escalade la colline،
يعني هذا فقط معنى مجازي، يعني الغابة لا تتسلق ولكن هي كأنها متسلقة، لأن هذيك لا فوري كاينه في لا كولين، يعني كأنها يعني هي واحد المعنى مجازي. اون فوري اسكالاد لا كولين، غابة تتسلق التلة. سو جور لا، يعني هذا اليوم لو سيل ايتي بلو، يعني في هذاك اليوم السماء كانت زرقاء. avec des petits nuages roses، يعني بسحب صغيرة وردية، اللون ديالها وردي. qui ressemblait à un troupeau de، نزيد هذه هنا شوية، à un troupeau de moutons، يعني التي تشبه إلى قطيع من الأغنام. et tout à fait à droite، وعلى اليمين، على اليمين ديال المنزل، loin à l'orée، l'orée يعني هي ديك المشارف ديال الغابة، loin أو مطلع الغابة، loin à l'orée de la forêt، يعني في مطلع الغابة. on voyait une petite école، يعني ترى واحد، يعني كنشوفوا واحد المدرسة صغيرة، une petite école au long toit noir، يعني بسطح سطح طويل أسود. pointu يعني حاد، اللي هي هذه اللي عندنا هنايا اللي كنا شفناها في هذيك الصورة الأولى، اللي هي هذه المدرسة، هي هذه بسطح طويل أسود وحاد. entouré de petites maisons basses، يعني محاطة، هذيك المدرسة محاطة بمنازل صغيرة منخفضة أيضا، بحال هذا المنزل هذا ما عندهاش لي زيتاج. entre l'école et la maison، يعني ما بين المدرسة والمنزل، un champ de blé، يعني كاين واحد الحقل من القمح. encore bien vert، يعني أخضر جدا. était couvert de coquelicots، يعني مغطى، كان مغطى بلي كوكليكو، هما هاد الورود الحمراء اللي كنسميوها شقائق النعمان، كتكون نايضه في الحقول ديال القمح، شقائق النعمان او بالعمان كنقولوا لها بالدارجه. couvert de coquelicots rouge، كما هادو قلنا. et de marguerite blanche، لي مارغوريت هما الازهار ديال الاقحوان، لي مارغوريت بلونش يعني ازهار الاقحوان البيضاء. عندنا هنايا واحد الكلمات مشروحين اللي هما لوكارن، اللي شفناها اون غروس لوكارن او ميليو دو توا، يعني واحد النافذه سقفيه. فونيتر براتيكي او توا دون ميزون، يعني واحد النافذه اللي كتكون في السطح ديال واحد المنزل. بور اكليري، يعني باش تضوي، اي ايغي وتهوي لي كومبل بحال دوك العليات ولا ديك بحال ديك بيت كيكون هنايا، هو ماشي طابق ولكن غير بيت كيكون هنايا ولا شي حاجه، هذوك هما لي كومبل. برج بور ريليفي دون ريفيير، لي برج هما كيف ما قلنا الضفاف. لي برج بور ريليفي دون ريفيير، يعني الحافه المرتفعه او الجانب المرتفع ديال واحد النهر. دان شومان، ديال واحد الطريق. دان فوسي، ان فوسي هو واحد الخندق ولا واحد الحفره الى غير ذلك. وعندنا اوغي اللي هي بور ليزيير دان بوا، اوغي يعني المطلع او الحدود ديال واحد الغابه. دابا غادي نديرو القراءه الثانيه، هي قراءه عادي، يعني من بعد ما فهمنا النص غادي نوليو نقراوه عاوتاني قراءه اخرى. Une petite maison de campagne. Une petite maison de campagne. C'est une, نديرو la liaison, c'est une petite maison basse. Sans étage. هنا ندير la liaison, sans étage. Mais avec une grosse lucarne
au milieu du toit. Du toit. Elle est, la liaison, elle est au bord, ou bien elle est au bord, ou bien elle est au bord d'une rivière. Et sur ces berges poussent de gros arbres en forme de pinceau. هنا بغينا نديرو la liaison gros مع هاد A كتعطيني gros arbres en forme de pinceau. Son toit est rouge. Ses murs blancs. ما نطقوش هاد السي والاس blanc. Et ses volets bleus. ما نطقوش تي اس. Ses volets bleus. À droite de la porte en sortant de la maison. Deux pots يعني على يمين المنزل مين كنكونوا خارجين من المنزل على اليمين يعني من هاد الجهه هادي هذا هو اليمين منين كنكونوا خارجين فين بقينا en sortant de la maison. Deux pots de fleurs rouges et jaunes sont posés sur un petit banc de pierre. Derrière la maison, une forêt escalade la colline. Ce jour-là, le ciel était bleu, avec des petits nuages roses qui ressemblaient à un troupeau de moutons. Et tout à fait à droite, loin à l'orée de la forêt, on voyait une petite école au long toit noir pointu, entourée de petites maisons basses. يعني هنايا ما حدكم كتقراو وانتم تحاولوا تتخيلوا يعني باش كتنميو حتى داك الخيال ديالكم لان هذا الوصف ديال هذا المنزل هذا فهو جميل جدا يعني هذا الوصف هذا عجبني لدرجه انني تمنيت كون كنت عايشه في هذا المنزل هذا. Entre l'école et la maison, un champ de blé encore bien vert était couvert de coquelicots rouge et de marguerites blanches. دابا غادي ندوزو للصفحه رقم 61 باش نكملو. الصفحه رقم 61 هي تتمه ديال لا ليكتور. هنايا عندنا في الاسبوع الثاني. Pendant la lecture خلال القراءه je lis et je comprends. اقرا وافهم. La première question, quels sont les lieux cités dans le texte؟ ما هي الأماكن المذكورة في النص؟ الأماكن المذكورة في النص عندنا عدة أماكن. دونك غادي نقولوهم les lieux cités. غادي نزيد لهنايا باش يبان حتى هاد الجهة. دونك les lieux cités dans le texte sont الأماكن المذكورة في النص هي la maison المنزل، l'école اللي هي المدرسة، le champ de blé الحقل من القمح، لا كولين اللي هي التلة، ونقدروا نديروا حتى لا فوري حتى هي ممكن اننا نذكروها لا فوري الغابة. صافي كنظن هادشي اللي عندنا هنايا لا فوري. Point. Nous avons la deuxième question. Où la maison est-elle située؟ أين يقع المنزل؟ إذن هادشي غادي نجاوبو عليه من خلال النص. Donc elle est située. نديرو elle est située ou bien la maison est située. Elle est située au bord d'une rivière. يعني هي تقع على جانب نهر. هي تقع على جانب نهر. La question numéro 3. Quelles sont les parties de la maison décrites dans le texte؟ ما هي الأجزاء المنزل اللي توصفات décrites يعني اللي وصفوها لنا في النص؟ شنو هي الأجزاء ديال المنزل اللي وصفوها لنا في النص؟
Donc les parties de la maison décrites dans le texte يعني الأجزاء ديال المنزل التي وصفت في النص هي لو توا. إذا وصفوا لنا السطح كيفاش داير، فاش قالوا ان توا روج. وصفوا لنا لي ميغ بلون، فاش قالوا لنا وصفوا لنا الجدران. وصفوا لنا لي فولي كيف ما قلنا هما دوك الألواح الخشبية اللي كيكونوا كيغطيو لنا النوافذ. فاش قالوا دي فولي بلو. اذا هادوك توصفوا لنا هادو من الاجزاء. لا كيسيون نيميرو 4 كومون سي بارتي سونتيل ديكريت، يعني كيف هاد الاجزاء هذه اللي ذكرنا كيف وصفت. اذا غادي نقولوا سون توا اي روج، السطح ديالها احمر. سي ميغ سون بلون، يعني الجدران ديالها بيضاء. اي سي فولي سون بلو، يعني هادو هما الاوصاف اللي عطاونا لو توا لي ميغ اي لي فولي. ندوز دابا لا كيسيون نيميرو 5 كومون لو سيل est-il décrit، كيفاش توصفات السماء، لان السماء يعني هنايا لو سيل مذكر وفي العربيه كيولي مؤنث. دونك توصفات لنا السماء لو سيل était bleu، يعني توصفت لنا السماء بانها كانت زرقاء. لو سيل était bleu avec des petits nuages، يعني بغيوم صغيره qui ressemblait à un troupeau de moutons، يعني بغيوم صغيره ورديه avec des petits nuages roses. نقدروا نزيدو هنايا غوز، ما درناهاش هنا. avec des petits nuages roses qui ressemblait à un troupeau de moutons، التي تشبه إلى قطيع من الأغنام. La question numéro 6 comment trouves-tu le paysage décrit dans le texte؟ كيفاش جاك هاد المنظر اللي توصف هاد النص هذا بطبيعة الحال فهو رائع. يعني أنا من خلال الوصف يعني كنت كنقرا وأنا كنتخيل، يعني عجبني بزاف هاد المنظر هذا. Donc je trouve le paysage décrit dans le texte beau، يعني جميل، agréable رائع، ماجيك سحري، يعني بحال يعني سحري، يعني بقوة الجمال ديالو فهو يعني كيبان لك سحري. باسكو جيم لا كومباني، يعني عزيز عليا البادية وعزيز عليا انني نعيش في البادية، يعني لا من ناحية ديال الهواء ولا من ناحية ديال المناظر الطبيعية ولا من ناحية ديال الهدوء، يعني كل شيء فيها جميل. غادي ندوزو لا كيسيون جو لي اي جيكري. اقرا واكتب. جو كومبليت لو تابلو سويفون، اتمم الجدول التالي. تيتر دو تكست، تيب دو تكست. تيتر دو تكست هو une petite maison de campagne، هذاك هو لو تيتر دو تكست. une petite maison de campagne، هذا هو العنوان ديال النص. une petite maison de campagne، منزل صغير في البادية. لو تيب دو تكست، النوع ديال النص بطبيعة الحال كما هو واضح جدا سي ان تكست ديسكريبتيف، يعني كيوصف لينا منذ البداية وهو كيوصف لينا المنزل، يعني من الخارج كيفاش داير، وصف لينا الموقع ديالو، وصف لينا يعني الالوان اللي فيه، يعني في السطح ديالو، يعني الى غير ذلك، يعني كله وصف لينا ايضا داك الحقل ديال الحقل من القمح، وصف لنا ايضا السماء كيفاش دايره. دونك سي ان تكست ديسكريبتيف، ان تكست غادي نكتبوه هنايا ديسكريبتيف، يعني هو عنده واحد الوصف رائع، يعني هذا النص هذا جميل جدا. دونك ان تكست ديسكريبتيف. La deuxième question, j'écris une phrase pour décrire la maison. غادي نكتبوا واحد الجمله باش نوصفوا لا ميزون، نوصفوا منزل. اذا من بين الامثله اللي ممكن نقولوا باغ اكزومبل لا ميزون est grande، المنزل كبير، est grande
spacieuse واسعة. ممكن نزيدو est composée وتتكون est composée de 2 étages، يعني مكونة من طابقين. est composée de 2 étages. ممكن عاوتاني نديرو est composée de 2 étages. نقدر نقولو elle est entourée، محاطة. elle est entourée d'un grand jardin، يعني محاطة بحديقة كبيرة. d'un grand jardin، يعني هذا فقط مثال. نتوما غادي ديروا اللي بغيتو، تقدروا توصفوا تقولوا elle est blanche avec des fenêtres الى غير ذلك avec un grand jardin. دابا غادي نوصفوا لو شون دو بلي، يعني الحقل من القمح. اذا غادي نقولوا مثلا غادي نوصفوا الموقع ديالو. مثلا في الاول غادي ندير au bord de la route، يعني على جانب الطريق. au bord de la route ou bien au bord du chemin. au bord de la route il y a un champ، يعني هنا يوجد واحد الحقل un champ de blé. un champ de blé vert، حقل من القمح أخضر. couvert مغطى، couvert de coquelicot، يعني مغطى ب شقائق النعمان. كوكليكو روج، مغطى بشقائق النعمان الحمراء. جونريشيمون ليكسيك، يعني أغني معجمي. عندنا هاد الكلمات هادو فولي اللي قلنا بأنهم هما هادوك الألواح. بانو اون بوا او اون ميتال، يعني ألواح من الخشب أو المعدن. او باتون كي بروتيج اون فenêtre، يعني أولا واحد العصا التي تحمي النافذة. لو بلي سوفون à l'extérieur، يعني الأكثرية كتكون من الخارج هادوك لي فولي. اسكالادي يعني تتسلق. مونتي يعني كتطلع، أولا غرامبي تتسلق. بوينتو كي سو تيرمين اون بوينت، يعني حاد التي ينتهي بواحد يعني بواحد الرأس حاد. جو لي اوت فوا، يعني أقرأ بصوت مرتفع. C'est une petite maison basse. عندي فيرغول غادي نوقف غير شوية. sans étage، حتى هنا فيرغول غادي نوقف غير شوية. mais avec une grosse lucarne au milieu du toit. هنايا عندي بوان غادي نوقف بزاف شوية، يعني بزاف شوية غادي نوقف المهم أكثر من اللي وقفت هنايا في الفصيلة. اي عندي هنايا فيرغول غير شوية غادي نوقف. tout à fait à droite، تهنا فيرغول. loin à l'orée de la forêt، تهنا فيرغول هي شوية. on voyait une petite école au long toit pointu entourée de petites maisons basses. point. D'abord, après la lecture. بعد القراءة. relève dans le texte. استخرج من النص. A. Le lexique relatif à l'environnement. المعجم المتعلق بالبيئة. غادي نخرجوا من نص الكلمات أو المعجم الذي يتعلق بالبيئة. إذا غادي نديروا الكلمات اللي متعلقة بالبيئة. لو ليكسيك. إذا أ لو ليكسيك ريلاتيف à l'environnement. عندنا rivière نهر، berge ضفاف، arbre أشجار، fleur أزهار، ciel سماء، forêt غابة، champ de blé حقل من القمح، كوكليكو شقائق النعمان، مارغريت أزهار الأقحوان، كولين التلة.
إذن هادو هما الكلمات المتعلقة بالبيئة l'environnement. B. Les phrases qui expriment la comparaison. الجمل التي تعبر عن المقارنة. La comparaison يعني كنقارن ما بين يعني شيئين أو عدة أشياء. Donc la phrase on dirait une seule phrase. La phrase qui exprime la comparaison des petits nuages roses يعني سحب صغيرة وردية qui ressemblait à un troupeau de moutons التي تشبه إلى قطيع من الأغنام. دونك هنايا استعملت ressemblé يعني تشبه كنقارن ما بين لي بوتي نياج وكنقارن ما بين troupeau de moutons يعني وقلنا بأنهم كيتشابهوا. دونك قارنا ما بيناتهم هنايا عندي une comparaison. ندوزو la question C. Les verbes conjugués à l'imparfait الافعال اللي مصرفين في l'imparfait اللي كنا درنا الدرس ديال لي فيرب à l'imparfait وعرفنا لا تيرمينيزون ديال l'imparfait وعرفنا التصريف ديال الافعال à l'imparfait. دونك لي فيرب conjugués à l'imparfait كاين عندنا été هذا سي لو فيرب être هذا سي لو فيرب être à l'imparfait être. عندنا rassembler هذا c'est le verbe ressembler ressembler c'est le verbe ressembler c'est un verbe du premier groupe. Et عندنا voyer c'est le verbe voir c'est un verbe du troisième groupe. Donc, هادو هما les verbes اللي عندنا à l'imparfait. Était c'est le verbe être, ressembler c'est le verbe ressembler et voyer c'est le verbe voir. Nous d'abord la deuxième question. Dis ce que tu as apprécié dans ce texte en justifiant ta réponse. يعني غادي تقول شنو عجبك في هذا النص هذا ومعللا الإجابة ديالك. بالنسبه لي انا عجبني النص كامل في الحقيقه عجبني الوصف عجبني المكان اللي فيه المنزل عجبني كل شيء. دونك غادي نقول يعني شي حاجه غادي نقول بان جي ابريسيي لا سيتوياسيون دو لا ميزون او بور دون ريفيير يعني عجبني الموقع ديال داك المنزل على جانب النهر اي لي زاربر كي لونتور وعجبني الموقع ديال داك هذا وعجبني حتى داك المنظر ديالو وداك الاشجار اللي دايرين به كي لونتور parce que j'adore vivre dans un endroit pareil لانه كنعشق او لا يعني كنعشق انني نعيش في واحد المكان اللي بحال هذا dans un endroit pareil يعني بشي مكان اللي بحال هذا. اذا هكذا كنكونوا سالينا صفحتين ديالنا رقم 61 الى حصه مقبله ان شاء الله. شكرا جزيلا على المتابعه، شكرا على التشجيعات ديالكم، على اللايكات، على الدعوات ديالكم. الى حصه مقبله ان شاء الله، مع السلامه.